سوشل میڈیا، تو زانے ٹک ٹاک ءَ لائیو رونت، جوش رونت۔ ٹک ٹاک ءَ تو گفٹنگ ءِ بارے چی گوشے جو نندتے کہ جو نندا پنڈاں۔ من نے شر نہ من نے شر پنڈگا ہیں۔ تو شنا گوشے پنڈگا ہیں۔ بالکل پنڈگا ہیں۔ لیکن ہما مردم راہ دے گے، آ وتی کسگا چہ راہ دے گے۔ نام گفٹ ہے، ہاں۔ بچے گفٹ ہمائے کہ ما وتی دلا چہ ترا بدیاں نا۔ بیت کو تی لوٹگا ہم۔ یا تو منا بدے، بیت کو منی لوٹگا۔ تو ڈیجیٹلی بہ بی یا لائیو بہ بی، شہر گفٹ ہمیں وت ترا بدیاں۔ تو بیا منا گفٹ۔ یعنی تو ہمیں گوشگے کہ بازیں مردم گوشاں کہ منی سرا اے راہ دے، گفٹ راہ دے، پل راہ دے۔ اچھا، تو آنی سرا اے ٹارگٹ کنگے، اوکے۔ ما درستاں نہ گوشگا، بازیں تک و پانا بازیں کس نشتگاں جو میچ لیب کنا یا وسرا نشتگانی سرا۔ مسئلہ ہیں۔ اوکے۔ اے دگہ مسئلہ ہیں۔ من اے مسئلہ سرا چی کنگا آیاں کہ ہمے منا شیئرے بجاں، منا پلے بجاں، من لائک بکاں، منا ٹیپ ٹیپ بکاں۔ من نزاناں ٹیپ ٹیپ پیسہ ملی انا اللہ بزاں۔ بلے ای پنڈگی، ای پنڈگی۔ تو بلی بگو انا ما گفٹ لوٹ گئے، گفٹ نہ لوٹ گئے تو پنڈگ لوٹ گئے۔ تو شراب ناما شربت بکاں۔ شراب شربت بی؟ تو سود ناما بدل کاں، فائدہ بکاں۔ سود ہما سود۔ سود ہما سود ہے، صح۔ تو ای درستی چیز، ای ہمیں پنڈگے نام گفٹنگ بکا۔ پنڈگے نام گفٹنگ کتگے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخت مذمت کتا ای وڑیں چیانی پنڈگے سرا۔ ای پنڈوکانی بارے ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ گوشی ہما مردم کہ مسلسل مردمانی کرا لوٹی، پنڈی۔ تو سے روایت استاں، یکے بے حاجتا ہم پنڈگ استے۔ قیامت روچا اللہ سبحانہ و تعالی اشانی دیما بے گوشتا گو گوشت، جو میں شکلا جسما گوشت استاں، گوشی بے گوشتا اللہ سبحانہ و تعالی بارگاہ قیامت روچا حاضر با۔ بے گوشتا گو، جو پنڈگایاں۔ اور رسول صلی اللہ علیہ وسلم چی گوشی کہ آ دست کہ برزیگے، آ بہترے چہ چیرے دستا چی۔ دہوک بہ بیتاں۔ پنڈوکے نماسگ منی ناکوے ءَ، آئی یک ڈائیلاگے دائم گوشی، ہاں، پنڈوکے نماسگ، ہر یکے ءَ گوشی، پنڈوکے نماسگ، پنڈوکے نماسگ نا۔ نی اے مردماں ما مرچی گندے نا، آؤکی جنریشن اشانی چک و نماسگ کایاں نا، یکے اگہ اشانی چک و نماسگانا بگوشی پنڈوکے نماسگ نا، گڑا پٹ ءَ اشانی سرا۔ کہ واقعی اشانی پت پیرک پنڈوک بیتگاں، ڈیجیٹل پنڈوک۔ ڈیجیٹل پنڈوک، ایگزیکٹلی۔ یعنی ما اے سوال ءَ ترا جستنے چونے، بیا درو منی ذرا سر بکپ، اشی تو بھی ٹک ٹاک ءَ کا، تو بھی لیب۔ لیکن ما چش کدی نہ کتا۔